شيعاً ونساني نجاك قلبي خاشعاً بالسر والإعلان يا من حفظت محمدا وحبيبه في الغار ذا المن والإحسان فرج كروب المسلمين جميعهم يا رب فرج كروب المسلمين جميعهم واحفظ علينا نعمة أزكى تسليمي تسليمي تهدى إليك يا طه والصلاة الباري الباري تتصرع عليك يا طه جئت بالخير يا نبي والدين اليوصي يا نبي جئت بالخير يا نبي والدين اليوصي يا نبي من يخطو خطاك فزع وأفناه أزكى تسليمي تسليمي تهدى إليك يا طه وصلاة الباري الباري تتسرى عليك يا طه جئت بالخير يا نبي والدين بشفاك كل الأنامي
ولا طلباني ألباني تتروح عليك يا طه جئت بالخير يا نبي والدين اليوس يا نبي جئت بالخير يا نبي والدين اليوس يا نبي من يخطب الطاق فزوى أفلا يا نبي جئت بالخير يا نبي.
على النبي محمد اللهم صل عليه. Cek low, cek. Monggo Bapak Ibu saged merapat caketé panggung nggih. Nah, dipun sekecakake panggenane. Ampun supé bareng panjenengan niku di agem sing rapet. Nggih. Ampun icul. Nggih. Ampun icul. Kula awali. Assalamualaikum warahmatullahi wabarakatuh. Bismillahirrahmanirrahim. Alhamdulillahi rabbil alamin. Ilahil ma'bud. Wassalatu wassalamu ala sirri aynil wujud wa aslin nuri kulli mawjud. Sayyidina wa habibina wa syafi'ina wa qurrata a'yunina wa maulana Muhammadinil Mahmud wa ala alihi wa sahbihi adada kulli syakiyyi wa mashhud. La hawla wa la quwwata illa billahil aliyyil azim. Allahumma salli wa sallim ala sayyidina Muhammadinil fatihi lima ublik wal khatim wal nasiril haqqi bil haqq wal hadi ila siratikal mustaqim wa ala alihi wa sahbihi haqqa qadrihi wa miqdarihil azim. Amma ba'd. Hadratal muhtaramin, sajadinal fudhala wa masyayikhinal kiram, al akhas sahibil fadilah wa sa'adah syaykhinal mukarram Habib Soleh bin Ahmad bin Hasan Al-Jufri, engkang kawula takdimi, para sepuh bini sepuh, engkang sami hadir wonten ing majelis dalu punika, wabil khusus panjenenganipun ning Umi Laila saking Surabaya, engkang kita tenggo-tenggo mauidhoh hasanah sohol barokah doaipun. Engkang kawula takdimi Romo Kiai Soleh, engkang kawula takdimi panjenenganipun Romo Kiai Maskun, panjenenganipun Romo Kiai Sudarman, engkang kawula hormati Bapak Camat Nalomsari, Bapak Kapolsek Nalomsari dan Ramil dan segenap unsur Forkopimcam Kecamatan Nalomsari, engkang kawula hormati segenap perangkat desa Nalomsari beserta jajarannya baik dari Bapak Petinggi sampai ke tingkat RT RW, engkang kawula hormati segenap pengurus Nahdlatul Ulama Ranting Nalomsari beserta jajarannya muslimat, fatayat, denwatser, ansor, banser, IPNU, IPPNU Ranting Nalomsari. Engkang kawula hormati segenap pemuda Gerjen Ngemplak engkang sampun nyalenggaraken acara engkang kalampah ing dalu punika. Boten kesupen dumateng Bapak Ibu hadirin sedaya engkang sampun rawuh engkang dimulyakaken Allah Subhanahu wa taala. Innal hamdalillah ala nazilin nikmah biqauli alhamdulillah wa syukru ala ni'amillah. Wondene ing dalu punika kita tasih pinaringan sehat iman Islam, tasih pinaringan nikmat rahmat taufik hidayah serta inayahipun sehingga kita sedaya sakit bermuajahah
sakit hadir wonten ing punika majelis, majelis engkang sae, majelis engkang mubarak wonten acara ngaji bareng neng Umi Laila saking Surabaya dalam rangka Maulid Nabi Muhammad sallallahu alaihi wasallam di Gerjen Ngemplak Nalomsari Jepara. Mugi-mugi kanthi rawuh kita sedaya pikantuk ridhanipun Allah Subhanahu wa taala. Lan mugi-mugi kanthi niat anggenipun hadir wonten ing majelis dalu punika kita sedaya angsal barokah lan manfaatipun lumeber dumateng keluarga kita sedaya sehingga keluarga kita sedaya dipun pernahake dening Allah Subhanahu wa taala, dipun gampilake sedaya urusanipun, dipun tebihake saking bala musibah lan fitnah, ing akhiripun dadosa keluarga ingkang sakinah mawaddah warahmah hatta ilal jannah. Amin amin ya rabbal alamin. Salawat ma'assalam ugi tancah kunjuk jumateng panjenenganipun Habibanal Mustafa wa syafi'inal murtadha Kanjeng Nabi Muhammad sallallahu alaihi wasallam kanthi atur Allahumma salli wa sallim ala sayyidina Muhammad wa ala ali sayyidina Muhammad. Mugi-mugi kanthi barokah selawat kita sedaya dipun akui dados umatipun Kanjeng Nabi Muhammad sallallahu alaihi wasallam ing akhiripun angsal syafa'atipun arubi syafa'atul udma menjang wonten ing yaumil kiamah. Amin amin ya rabbal alamin. Wondene adicara ingkang badhe lumampah ing dalu punika sepindah iftitah bil Fatihah wausan ayat-ayat suci Al-Qur'an minangkani adicara ingkang angka kalih. Adicara ingkang angka 3 nun injih tahlil dipun lajengaken menyanyikan lagu Indonesia Raya dan Yalal Waton. Adicara ingkang angka gangsal nun injih Maulid Nabi Muhammad sallallahu alaihi wasallam dipun lajengaken prakata panitia. Adicara ingkang angka 7 nun injih alunan qasidah shalawat. Adicara ingkang angka 8 nun injih mauidhoh hasanah doa penutup. Mekaten menggah susunan adicara ingkang badhe lumampah ing dalu punika sumangga adicara pembikaan kita wiwiti sesarengan kanthi wausan umul kitab. Mugi-mugi kanthi barokah lan asraripun suratul Fatihah adicara ing dalu punika saged lumampah kanthi lancar, saged barokahi saha manfaati dumateng kita sedaya khususipun warga Gerjen Ngemplak. Liridho illah wa bi syafa'ati Rasulillah wa ala ma nawahu bi salafuna salihun bisiril Fatihah. Bapak Ibu hadirin engkang kawula mulyakaken wondene adicara engkang angka kalih nun injih wausan ayat-ayat suci Al-Qur'an. Dumateng panjenenganipun Al Ustadz Mas'ud Sahid Qori Internasional 2023 kawula sumanggaaken.
Assalamualaikum warahmatullahi wabarakatuh. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اذكروا الله ذكرا كثيرا. وسبحوه بكرة وأصيلا. هو الذي يصلي عليكم وملائكته ليخرجكم من الظلمات إلى كان بالمؤمنين رحيما. وكان بالمؤمنين رحيما تحيتهم يوم يلقونه سلام وأعد لهم أجرا كريما. يا أيها النبي إنا
إِنَّا أَرْسَلْنَاكَ شَاهِدًا وَمُبَشِّرًا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا وبشر المؤمنين بأن لهم من الله فضلا كبيرا ولا تطع الكافرين والمنافقين ولا تطع الكافرين والمنافقين ودع أذاهم وتوكل على الله ولا تطع الكافرين والمنافقين ودع أذاهم وتوكل على الله وكفى بالله وكيلا بسم الله الرحمن الرحيم والضحى والليل إذا سجى ما ود دعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى فيعطيك ربك فترضى ألم يجدك يتيما فآوى ووجدك ضالا ولسوف يعطيك ربك فترضى
إنك ضال فهدى ووجدك عائلا فأغنى فأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر وأما ربك فحدث صدق الله العظيم. السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم. إلى حضرة المصطفى سيدنا وحبيبنا وشفيعنا وقرآن مولانا محمد صلى الله عليه وسلم وعلى آله وصحبه وذريته أجمعين. شيء لله لنا ولهم الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. ربي اغفر لي ولوالدي وللمؤمنين آمين. ثم روحي إخوانه من الأنبياء والمرسلين والأولياء والشهداء والصالحين وجميع المقربين والأرواح سيدنا آدم وأمنا سيدنا حواء وماتنا سيدنا محسادتنا وموالينا أمتنا ذو القدر والفخر لأهل دليله أبي بكر وعمر وعثمان وعلي وروحي بعض الصحابة والتابعين ومن تبعهم بإحسان الدين. شيء لله لنا ولهم الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. ربي اغفر لي ولوالدي وللمؤمنين آمين. خصوصا إلى روحي سلطان وشان قادر جلين قدس نور ورغره وحسن الرعاسيس وحسن في توجه وحسن روحي صاحب هذا الولاية وحرد في الوزر من حوله واسقائه وأصولهم وفرهم وخصوصا إلى أرحي جبل القبور من المسلمين المسلمات والمؤمنون من بشر الأرض بر وبحر وسن آبائنا وأمهاتنا وأجدادنا وأجدادنا وشيخ ومشايخنا ولمن أرسلنا قرنا خصوصا إلى أرواح من جهد في هذه القرية وخصوصا أرواح من بر في هذه القرية وأصول المغفرين وخصوصا أرواح من حضر في مسجد وأصول المغفرين غفر لهم وسنون ومن قرب المساء ولله لنا ولهم الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. ربي اغفر لي ولوالدي وللمؤمنين آمين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. لا إله إلا الله والله أكبر ولله الحمد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد.
لا إله إلا الله والله أكبر ولله الحمد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. لا إله إلا الله والله أكبر ولله الحمد. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. ربي اغفر لي ولوالدي وللمؤمنين آمين. بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم أستغفر الله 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 العظيم اللهم صل وسلم على سيدنا محمد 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 سبحان الله وبحمده سبحان الله العظيم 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 أفضل ذكر فاعلم أنه لا إله إلا الله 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 سيدنا محمد رسول الله صلى الله عليه وسلم وارحمنا وارحم وصلنا ورحمة الله وصلنا وفرم يقولي لنا الأول يوم الفاتحة أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين ربي اغفر لي ولوالدي وللمؤمنين آمين monggo sedherek doa maos alqadar kaping 3 بسم الله الرحمن الرحيم إنا أنزلناه في ليلة القدر وما أدراك ما ليلة القدر ليلة القدر خير من ألف شهر تنزل الملائكة والروح فيها بإذن ربهم من كل أمر سلام هي حتى مطلع الفجر
بسم الله الرحمن الرحيم إنا أنزلناه في ليلة القدر وما أدراك ما ليلة القدر ليلة القدر خير من ألف شهر تنزل الملائكة والروح فيها بإذن ربهم من كل أمر سلام هي حتى مطلع الفجر بسم الله الرحمن الرحيم إنا أنزلناه في ليلة القدر وما أدراك ما ليلة القدر ليلة القدر خير من ألف شهر تنزل الملائكة والروح فيها بإذن ربهم من كل أمر سلام هي حتى مطلع الفجر اللهم صل وسلم على سيدنا محمد سيدنا الأول والآخر وسلم ورضي الله تبارك وتعالى عن كل صحابة ورسول الله أجمعين بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافي مجيده يا ربنا لك الحمد كما ينبغي سلوك عن سلطانك اللهم صل وسلم على سيدنا محمد في الأولين والآخرين وصل وسلم على سيدنا محمد في كل وقت وحين وصل وسلم على سيدنا محمد في مالنا علينا مدين اللهم اجعل وتقبل وسلسة وما قرناه ما استغفرناه وما هللناه وكبرناه وحمدناه وصليناه وسلمناه على سيدنا محمد صلى الله عليه وسلم في هذا المدن المبارك هديه ورسوله ورحمه نزله وبرمه شامله صدقا وتقبله نقود من دونه نضل حضره حبيبنا وشفينا وقرد عن مولانا محمد صلى الله عليه وسلم صلى ارواح اخوانه من الانبياء والمرسلين والاولى الشهداء وصلى جميع المقربين وإلى روح سيدنا آدم وأصحابه وأبو ماتنا سلام ونعم أحسن إلى روح سيدنا ومول نعمتنا آدم القدر الفخر جليل أبي بكر وأمر رسول علي وعلى روح باقي الصحابة بدين ومن دم حسن الدين حسن سلطان شان قدر جل القدر سبحانه ورحمة الله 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 ورحمة وأصولهم وفرهم صلى الله عليه وسلم من المسلمين والمسلمات والمؤمن والمشاعر الله ورحمة وسلم أبائنا وأمادنا وجدد وجدد وشيخ ومشيخنا وولي من أحسن من قنوة أحلان وخصوصا إلى أرواح من شهد في هذه القرية وأصول الله من بان في هذه القرية وأصولهم وفرهم وخصوصا أرواح من حاضر في هذا المجلس وأصولهم وفرهم اللهم اغفر لهم وارحمهم وعافهم وعفو عنهم والذين زرناهم اللهم انزل رحمة والبركة والشفاعة على القبور من المسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات ارفع لهم الدرجات وقفهم على المسيئات وبينهم الحسنات يا أيتها النفس المطمئنة ارجعي إلى ربي راضية مرضية فادخلي في عبادي وادخلي جنتي اللهم لا تحرمنا أجرهم ولا تهنا واغفرنا ولنا ولهم اللهم يا الله حسبنا الله لا إله إلا هو عليه توكلنا وهو رب العرش العظيم حسبنا الله لديننا حسبنا الله لدنيانا حسبنا الله لما أهمنا حسبنا الله لما بقوا علينا حسبنا الله لمن حسدنا حسبنا الله لمن قدر بسوء حسبنا الله عند الموت حسبنا الله وصل القبر حسبنا الله الشهيد في القبر حسبنا الله عند قبول الكتاب حسبنا الله عند الميزان حسبنا الله عند الحساب حسبنا الله عند الصراط حسبنا الله لا إله إلا هو عليه توكلنا وإلى نبنا وإلى مشكورا برحمته يا رب الرحمين ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب ربنا هب لنا من أزواجنا وذريتنا قرة أعين واجعلنا للمتقين إماما ربي اجعلني مقيم الصلاة ومن ذريتي ربنا وتقبل دعاء اللهم إنا نسألك السلامة في الدين وعافية في الجسد وزيادة في العلم وبركة في الرزق وتوبة قبل الموت ورحمة عند الموت ومغفرة بعد الموت اللهم هون علينا في سر الموت والنجم من النار وعافية عند الحساب برحمتك يا أرحم الراحمين ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه وبارك وسلم سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين ببركة الفاتحة أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين ربي اغفر لي ولوالدي وللمؤمنين آمين Assalamualaikum Assalamualaikum warahmatullahi wabarakatuh.
الشيطان ولا تكن من الهرمان انهدوا على الوطن يا للوطن يا للوطن يا للوطن حب الوطن من الإيمان ولا تكن من الهرمان انهدوا على الوطن إندونيسيا بلادي أنت عنوان الفخامة كل من يأتيك يوما قومي هيا القوم ماما كل من يأتيك يوما قومي هيا القوم ماما شطحت واحدا حائفو Tamu dalam imanmu, jangan halangkan nasibmu. Bangkitlah, hai bangsaku. Usapkan hati, wahai tanah airku. Cintamu dalam imanmu, jangan halangkan nasibmu. Bangkitlah, hai bangsaku. Indonesia negeriku. Kau panji martabatku, siapa datang mengancammu, kan binasa di bawah dulimu. Siapa datang mengancammu, kan binasa di bawah dulimu. Ya lalwakon, ya lalwakon, ya lalwakon. Kumpul wakon minal iman Walakakum minal firman Inhadu alal wakon Ya lal wakon, ya lal wakon, ya lal wakon Kumpul wakon minal iman Walakakum minal firman Inhadu alal wakon Indonesia biladi Hadirin dimohon duduk kembali. Dumateng panjenenganipun Dya Ayu Rizki Salsabila kawula aturaken matur sembah nuwun. Bapak Ibu hadirin ingkang kawula mulyakaken wondene adicara ingkang angka gangsal nun injih Maulid Nabi Muhammad sallallahu alaihi wasallam ingkang badhe dipun pimpin dumateng panjenenganipun Habib Soleh bin Ahmad bin Hasan Al-Jufri lan ugi dipun iringi grup hadroh Tanwirul Qulub saking Jeparo. Dumateng panjenenganipun Habib Soleh bin Ahmad bin Hasan Al-Jufri kawula sumanggaaken. Shallu ala Nabi Muhammad. صلوات الله تغشى أشرف الرسل العظيم وتعم الآن جمعا ما بدا نور الجواهر يا مرحبا مرحبا
محمد. Assalamualaikum warahmatullahi wabarakatuh. Waalaikumsalam. Audzubillahi minasyaitonir rajim.